عليڪم. وعليڪم السلام. ابا ڪير مڙس هو، مون کي ته نوان پيا لڳو. ها ڀائو مان هتان جو ناهيان، مان پري جو آهيان. ڪاڏي پيا وڃو؟ اهو سامهون ڳوٺ آ نه، انهيء ڳوٺ ۾ ڇوڪرو دوست آ، انهي کي بس ٿورو ڪم آ ۽ امانت آ هن ۾ ڏيڻي. اڇا هي سامان معنيٰ انهي جي لاء کنيو اٿو؟ ها سڄو سامان انهي جو نه آهي پر هن ۾ امانت آ هڪڙي اها انهي کي ڏيڻي آ، واپس بس ويندم موٽي. ها ابو مان چڱائي ٿو چوان ته ماحول خراب لڳو پيو آ، ڏسو ٿا پاڻ چوريون ۽ ڦرون پيا ڪن ماڻهو، انهي ڪري ٿورو احتياط ڪجو سامان جو ۽ پنهنجو. جي ها بس خيال ڪنداسين، پنڌ به ڏاڍو ڪيو آ. هي يڪو پنڌ ڪيو اٿئي اوطاق گاڏي. ها يڪو پنڌ ڪري آيو آهيان. رشڪا کوڙ بيٺا ها. ها رشڪا بيٺا آهن پر ٺهن ئي ڪونه ٿا. 500 رپيا ڪرايو پيو چئي، مان چيو هي سامهون ڳوٺ آ 500 رپيا ڪرايو ٿو چئي. ها ايڏي الله ته خير ڪيو نه ڪو مسئلو وسلو ته ڪونه ٿيو نه. نه الله خير ڪندو، مان اتان کان پنڌ ڪري آيو آهيان، اهڙي ته ڪا به ڳالهه ڪونهي، الله خير ڪندو. رشڪي وارو ٺهي پيو آ ته مان منٽ ڇڏيا پر هاڻي 500 رپيا ڪير ڏي. بابا ڇا آهي جو چور تنهنجي سامهون پيندو نه ته به توکي خبر نه پوندي ته ڪو هي چور آ، توکي لڳندو ته هي ڪو شريف ماڻهو آ. ها واقعي صحيح. اهڙا ماڻهو به اٿئي سائين. جي ها سائين بلڪل ماحول خراب لڳو پيو، الله خير ڪندو، مان پڄي ويندم بس هتان امانت ڏئي همراهه کي واپس ٿو موٽان. صحيح آ صحيح آ، ٻيو ٻڌاء. ٻيو خير خير تون الله جا ڪرم. ٻيو ڪو ڪم ڪار هجي ته حڪم ڪر. نه بابا مهرباني قرب الله جا ڪرم، الله توهان کي خوش رکي، ماڻهو توهان معتبر ٿا لڳو. ڇا ڪندا آهيو پاڻ ڀائو؟ مان ڇا ڪندو آهيان يار گهر ۾ سڄو ڏينهن بيروزگار ويٺا آهيون. اڇا. ڪم ڌنڌا آهن ئي ڪونه. اڇا واندا آهيو معنيٰ في الحال ڪم ڪار ڪو به ڪونه اٿو. واندا ئي واندا ويٺا آهيون پر ڪيڏي مهل اويل سويل مڙئي چوري ۽ ڦرون ڪندو آهيان. چوري ۽ ڦرون؟ ها اويل سويل قسم تي مڙئي چوريون ۽ ڦرون ڪندو آهيان. هونء ته هاڻي گهڙي گهڙي مون به ته ٺيڪو ته ڪونه کنيو آهي نه. ڦرون ڪندا آهيو چوريون؟ ها پر تون ڇو ٿو لهرائين تون ٽينشن نه ڪر. تنهنجي مان چوري ڦرندم ڪونه. مان هلان ٿو ڀائو. ادا تون پاڻ هي ڏين ته ڀلي ڏي باقي مان توکان ڦرندم ڪونه. نه ڀائو مان هلان ٿو بس. ڀائو ڳالهه ته ٻڌ. نه مون کي دير ٿي ٿئي ڀائو. دير ٻڌ ته سهي ڳالهه ته ٻڌ 2 منٽ بيهه ته سهي. بس دير ٿي ٿئي مهرباني تنهنجي ڀاء. ڀائو منهنجي ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ ڳالهه ڪر بيهه. نه ڀائو دير ٿي ٿئي مون کي. ادا ڳالهه ته ٻڌ. نه ڀائو مان هلان ٿو بس. او ڀائو ڳالهه ته ٻڌ. نه مون کي دير ٿي ٿئي ڀاء. ادا ٻڌ ٻڌ ٻڌ. ماشاء الله ماشاء الله. اهو ڪم به نه ٿيو. هٿ سان پنهنجو داء وڃائي وري ڀائو ڀائو مس مس شڪار مليو اهو به هٿن سان وڃائي ڇڏيو.